ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2021-يىل 11-ئاينىڭ 18-كۈنى، ۋەتەنداش. 19مۇ يا؟ 19، 19-كۈنى. سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا سۆزلىسەك، بىر جۈملە چاقچاق ھەزىل بىلەن. مەسىلەن، ھازىر تەيۋەنلىكلەر نېمە دەپتۇ دېسىڭىز بارغۇ، ھۆرمەتلىك پىرېزىدېنت جو بايدېن، ئۈچ كۈندە ئۈچ خىل سۆزلىدىڭىز تەيۋەن توغرىسىدا. قۇلاقلىرىمىز تېلىپ كەتتى، قۇلاقلىرىمىز تېلىپ كەتتى. بىر ئېغىز گەپتە چىڭ تۇرسىڭىز شۇ، دەپتۇ. بۇ ھەم سىياسىي چاقچاق، ھەم ھەزىل، ئىستراتېگىيەلىك ۋە تاكتىكىلىق سىياسەت ئۆزگىرىشىگە قارىتا تەيۋەنلىكتىن قايتۇرغان ئىنكاسى، ۋەتەندىشىم. ئاڭلاپ قويۇڭلار دېدىم. ئەمدى بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ماۋزۇ، كۆرۈڭە ما سوغۇقنى. خۇدا ئۆزۈڭگە ئامانەت. ماۋزۇ: تۈركىيە تۈرك دۆلەتلىرى تەشكىلاتىنى تەشكىللەپ چىقتى. جۇڭگو كومپارتىيەسى جۇڭگونى پارچىلىماقچى، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 17-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۈركىيە ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن سەككىزىنچى نۆۋەتلىك تۈرك تىل دۆلەتلىرى ھەمكارلىق كومىتېتى يىغىنىدىن كېيىن بايانات ئېلان قىلىپ، يۇقىرىقى ئىسىمنى تۈرك دۆلەتلىرى تەشكىلاتى دەيدىغان ئىسىمغا ئۆزگەرتكەنلىكىنى ئېلان قىلدى. بۇ خەۋەر ئوتتۇرىغا چىقىش بىلەنلا جۇڭگونىڭ ئالاقىدار تەرەپلەر گېزىتى، مەتبۇئات يەر شارى ۋاقىت گېزىتى دەرھال باش ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ ھەرىكەت مىللەتچىلىك توقۇنۇشلىرىنى رىغبەتلەندۈرىدىغان ۋە كەسكىنلەشتۈرىدىغان، ھەتتا جۇڭگونى پارچىلايدىغان ھەرىكەتتۇر، دېدى. تۈركىيە ھۆررىيەت گېزىتىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، تۈرك دۆلەتلىرى تەشكىلاتى، جۈملىدىن تۈركىيە، قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، ئازەربەيجان، تۈركمەنىستان ئۆز ئىچىگە ئالغان ۋېنگرىيە كۆزەتكۈچى سۈپىتىدە قاتناشقان. باياناتنىڭ مەزمۇنى 121 ماددا بولۇپ، ھەر بىر دۆلەت تىلىدا ئايرىم-ئايرىم ھالدا ئىمزا قويۇلدى. يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ ئىنگلىزچە نەشرىدە مۇنداق كۆرسىتىلدى: تۈركىيە ئىزچىل ھالدا باشتىن ئاخىر تەشكىللىگەن ۋە ئىسىم ئۆزگەرتىش جەريانىدا پائال رول ئوينىغان. بۇنداق رول ئويناش تۈركىيەنىڭ گېئوپولىتىك سىياسىتىگە تامامەن ئۇيغۇن. ئۇيغۇر، كەچۈرۈڭلار. تامامەن ئۇيغۇن. تۈركىيەدە رەجەپ تايىپ ئەردوغان، پىرېزىدېنت رەجەپ تايىپ ئەردوغان ۋەزىپىگە ئولتۇرغاندىن بېرى، تۈركىيەنىڭ تاشقى سىياسىتى روشەن ئۆزگىرىش ھاسىل بولدى. تۈركىيە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇشقا تىرىشچانلىق كۆرسىتىپ كەلدى، لېكىن ئەنقەرە بىر نەچچە يىل تىرىشچانلىق كۆرسەتكەندىن كېيىن، تۈركىيە شۇنى تونۇپ يەتتىكى، ياۋروپا ئىتتىپاقى تۈركىيەنى ئەزالىققا قوبۇل قىلمىدى. بۇ سۈپەت ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىش خىياللىرىنىڭ بەربات بولغانلىقىنى كۆرسىتىپ بەردى. پىرېزىدېنت ئەردوغاننىڭ تاشقى سىياسەت خاھىشى كۆپ مەنبەلىك ئىدى. تۈركىيە ياۋروپا ئىتتىپاقىنىڭ سىرتىدا يېڭى دىپلوماتىك ئەندىزە ئىزدەشكە باشلىدى. ئەتراپتىكى دۆلەتلەرنىڭ تارىخىي، مەدەنىيىتى، ئىدېئولوگىيە فورمىلىرى جەھەتتىن يېڭى دوستلار ۋە ئىتتىپاقداشلارنى ئىزدەشكە باشلىدى. شۇنىڭ بىلەن تۈركلەر دېگەن ئىسىمنى ئىشلىتىشكە يۈزلىنىپ، يېڭى دىپلوماتىك چەمبەر ھاسىل قىلدى. ئورتا ئاسىيا دۆلەتلىرى بۇنىڭ بىر مىسالىدۇر. بۇ تەشكىلات تۈرك دۆلەتلىرى تەشكىلاتى دەپ ئۆزگەرتىلدى. دېمەك، پانتۈركىزمنىڭ باش كۆتەرگەنلىكىنى گەۋدىلەندۈردى. تۈركلەر ئەمەلىيەتتە بىر تارىخىي ئۇقۇم. تارىختىكى تۈركلەر تۈركىيە ئېيتىۋاتقان تۈرك تىللىق دۆلەتلەر ئەمەس. ئەنقەرە ئەتراپىدىكى دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىنى كۈچەيتىشكە ئۇرۇنۇپ، ئۆزىنىڭ رايون دائىرىسىدىكى ۋە خەلقئارا تەسىر ئورنىنى كېڭەيتىشكە ئىزدىنىۋاتىدۇ، بەلكى مۇمكىن بولغان ئەھۋالدا تۈركىيەنى يادرو قىلغان سىياسىي ۋە ھەربىي ئىتتىپاق قۇرماقچى بولۇۋاتىدۇ.